Santo, Everybody rejecting it? پہلی بار سک امریکہ تھینکس گیون کی رس مشان منایا زرن تو پوچھ تو مولور جوکر کی دیوسٹن بہت زیادہ بھی تھا چند وقت رمیس خان کم خلق تو نیب زیادہ ہوا درمان گوز نہ تھا غب چیز اشتار درمان خوشی کی مر غب غب شکریہ صبر گفت باب خپي کوي باب شکريا هيستن اللهم بردار صاحب يم اس مون بردار كه يم شي خاص مو بناش نيكوز ساتيش نيا ساتيش نيا سخيش سان سخيش سان ياو ياو سخيبه جي جو فراز هابي ثانكس جيفينغ سو كريپت Yeah.
Hello.